أصدقاء اليوتيوب، متابعين الأوفياء، مرحبا بكم في قناتي. صافي لونطون ما حطيت لكمش حتى فيديو، أعتذر جدا على ذلك. شكرا لكل من سأل عني، شكرا لكل الناس يعني اللي تحيروا عليا وطلبوا مني أني نرجع اليوتيوب. بارك الله فيكم، إن شاء الله تكونوا كامل بخير يا رب. أعتذر مجددا، يعني كانت عندي ظروف قاهرة وما قدرتش أني نصور فيديوهات لأنه يوتيوب يتطلب عمل كثير ولازم فيديوهات طويلة شوية. سي بوغ سا ما كنتش نقدر يعني نرجع لكم اليوتيوب، ولكني كنت حاضرة على الانستغرام ويوميا كنت نحط يعني معلومات سريعة. فإلى ما كنتش متشاركين يعني نتمنى أنكم تزوروا قناتي أو صفحتي على الانستغرام وتشاركوا معي، اسمها فرونسي افيك سارة. دوك نخلي لكم الرابط إن شاء الله في صندوق الوصف. جيت لكم بواحد الفيديو كنت مسجلاته من قبل، ان شاء الله انه ينال اعجابكم. ما تنسوش انكم تشتركوا في القناة وانكم تخلوا لي تعليق، ونشوفكم على خير ان شاء الله في الفيديو القادم. مع السلامة. Salut salut. Aujourd'hui, on va parler des tics du langage français. Donc les tics هما هذوك الكلمات هذوك اللي يتسلوا في كل جملة واللي نستعملوهم يعني في حياتنا اليومية. هما ils se sont faufilés يعني manière incroyable في les conversations تاع le quotidien. والناس كاملة يعني تستعملهم في الحياة اليومية. كما تعرفوني أنا ما نحبش الحوايج تيوريك، نحب نجيب لكم دائما الأشياء اللي راح تفيدكم فريمون يعني كي تهدروا اللغة الفرنسية في حياتكم اليومية. دونك هاد الكلمات أو هاد لي تيك هما غراماتيكالمون يعني ما عندهمش حتى يوتيليتي، هما ما يكملوش يعني الجملة، ولكن ça change le sens يعني ça chamboule le sens يعني شغل يعطو كمالية في المعنى تاع الجملة. كوم لي زيبيس هما سي لي زيبيس دو لا فراز، كيما نقولوا هما التوابل ولا الملح اللي تزيدو الجملة تاعك. دونك غاستي افيك موا pour connaître les 5 tics les plus utilisés ou les 5 اختصارات يعني المستعملة بكثرة في اللغة الفرنسية. Le premier tic اللي مستعمل بكثرة وهو كلمة grave. Donc grave à la base c'est un adjectif كيما تعرفوا هو صفة، ولكن تحول هنا لانترجيكسيون او مداخلة تعجب. دونك كيما تشوفوا هنا كاين استعمالات مختلفة لهذه الكلمة، حطيت لكم هنا ربع امثلة. Le premier exemple une meuf grave. Une meuf grave يعني une meuf pénible او فتاة مزعجة. الاستعمال الثاني او الاكزامبل الثاني il est grave lui. Il est grave lui يعني هو il est nul, il est maladroit، هو تافه، هو غير لائق. troisième exemple j'ai grave aimé ce film. J'ai grave aimé ce film. Regardez كيف مع le temps il change يعني d'une phrase à l'autre. Donc j'ai grave aimé ce film يعني j'ai énormément, j'ai vraiment aimé ce film يعني احببت هذا الفيلم كثيرا ولا احببته جدا. والاكزامبل الاخير tu ne trouves pas que la matinée a été longue. Tu ne trouves pas que la matinée a été longue. Ou en réponse الاجابه نقولوا grave. Grave يعني فعلا ولا en effet يعني نعم. Donc هنا pour exprimer la satisfaction ou la l'approbation pour dire qu'on est d'accord. Donc كما شفتوا كاين استعمالات مختلفة لكلمة grave، وهذه الكلمة جد جد مستعملة في الحياة اليومية. Deuxième tic carrément. Carrément. Donc carrément c'est un adverbe ou هنايا معناها complètement ou là تماما quelque chose de carré يعني حاجة décidé حاجة direct net يعني مباشرة. Franchement le tic j'ai pas trouvé vraiment la traduction en arabe، ما لقيتش يعني ترجمة exact ولا حرفية، ولكن المعنى تاعها كما قلت لكم تماما ولا complètement. Exemple c'était carrément trop chouette. C'était carrément trop chouette يعني هذاك الامر كان فعل يعني هذاك الامر كان فعلا تماما رائع. دونك trop chouette. Trop chouette يعني رائع. الاكزامبل الثاني باش نقرب لكم المعنى ا peu près il est carrément méchant lui. Il est carrément
méchant lui. Yani huwa fa'lan ghayr latif ou la huwa il est complètement complètement méchant. J'avoue. Donc j'avoue معناها الحرف يعني اعترف ولكن في في علم المداخلات معناها نعم ولا même non. Elle peut avoir le sens de tamamen ou كذلك بالفعل. Exemple, c'est vraiment une catastrophe cette fille. C'est vraiment une catastrophe cette fille. يعني هذه البنت مصيبة. Oui, j'avoue. يعني نعم بالفعل. Oui, j'avoue. Un autre exemple, tu ne trouves pas qu'il a abusé? Tu ne trouves pas qu'il a abusé? يعني هل تجد هل لا تجد او ماكش تشوف انه يعني بالغ في الامر؟ Oui, j'avoue. نعم, بالفعل. Alors, genre, هذه الناس كامل تعرفها كيما زعمت انا. Donc, genre, هي à la base معناها du style او من نوع, ولكن هنايا نقدروا نستعملوها في حالات كثيره. Le premier cas, كما لو, par exemple, j'ai pas osé lui dire la vérité. Genre, je suis pas au courant. J'ai pas osé lui dire la vérité, genre je suis pas au courant. يعني ما حبيتش نقول الحقيقة, comme si كما لو أني مانيش يعني نعرف ولا ما على باليش. الحالة الثانية نقدر نستعملها في التعبير عن l'agacement اللي هو الانزعاج. Par exemple, genre l'autre elle a cru que je la laisserai parler comme ça. Genre l'autre elle a cru que je la laisserai parler comme ça. يعني زعما هذيك ظنت فريمون اني راح نخليها تحكي بهذه الطريقه. وتقدر ايضا تعبر عن التعجب او ليتونمون. اكزامبل, tu ne sais pas qui j'ai croisé hier, notre ami d'enfance. Genre, si je t'assure. يعني ما على بالكش كنت لقيت البارح تلاقيت notre ami, يعني الصديق تاعنا تاع لونفونس تاع الطفوله. Genre, يعني أحلف ولا زعما, si je t'assure, يعني بالفعل. Et dernier tic et pas de moindre, هو en mode, يعني هو à la base كان يستعمل يعني في التعبير عن tout ce qui est langage informatique. ومن بعد الاستعمالات تاعو اختلفت وتعدت مع الوقت. دونك من بين الاستعمالات تاعو نستعملوه في التعبير عن حاله معينه. دونك ان تمبيرامون ولا ان جوجمون بارتيكولير. اكزامبل, جو سوي اون مود كونتونت ولا فاتيغي. يعني اليوم راني كيما نقولوا في الوضعيه تاع راني فرحانه ولا راني تعبانه اكسيتيرا. دونك اون مود هي كيما نقولوا في وضعيه. كيما نقدروا نستعملوها في الانتقاد كيما قلت لكم. اكزامبل, إليتي اون مود فيكسي. شغل كان مشغل وضعيه راني منزعج منك ولا راني متغشش منك. شغل واحد ينتقد في واحد.